اهي منهنجا ٽئي ٻچا پڙهيا، اڃا به آئون اڳيان وڌايان ٿي، اڃا منهنجا پڙهن پر آئون غريب آهيان، مون کان هاڻ همٿ ڪونهي، هاڻ مون کان نٿي ٿئي، هاڻ مون مشينون هلائي هلائي معنيٰ منهنجون ٽنگون ختم ٿي ويون آهن، هاڻ آئون هليو به ڪونه ٿي سگهان، هاڻ مون کان نٿي ٿئي، هاڻ مون کي مدد ڏيو ته آئون پنهنجا ٻچا اڃا به اڳيان وڌايان. وڃي ٿو مزوريء تي، اچي ٿو صبح ماٺي لڳي ٻار کڻي اتي پڄائي ٿو، وري اچي ٿو وري معنيٰ هن کي سڪون واري زندگي ڪونهي. نه سڪون واري زندگي اڃا سڌي معنيٰ سڪون واري زندگي ڪونهي. اسين معنيٰ هڪ ٽيم کيون ٿا ٻه ٽيم اسين ائين ئي پيا آهيون. اسان غريب ٿي معنيٰ هن کي پڙهايوسين پر هاڻ اها وري الله ۾ اميد آهي وري اسان کي اهي واپس ملندا. اسين اها ئي خدا تي اسان جي آهي بس الله تي آهي. اسين غريب اسان پڙهائي مزوري ڪري ڪيئن به ڪري پر هاڻ اسان جي توڪل معنيٰ خدا تي آ. منهنجا ٻچا من ميٽرڪ ڪيو آ هاڻ مون ۾ ڪونهي گنجائش ڪونهي آئون اڳيان نٿي پڙهائي سگهان مون کي شوق لڳو پيو اڳيان پڙهايان پر هاڻ نٿي مون ۾ ڪونهي همٿ ئي ڪونهي مون ۾ ڄاڻ مرشي ٿي آ پر هاڻ اڃا منهنجي دل چئي ٿي اڃا اڳيان وڌايان پر هاڻ نٿي مون کان ٿي.